اخي معكم صعيب الحمولين مارياش بوين يو. احنا دابا في الرباط ان شاء الله عندنا انفول كنا البارح الرباط هنايا وعندي انفول دابا باش غادي نمشي لباري وغادي نرجع لو فوندري دونك حنا اليوم جودي وغنمشيو ان شاء الله بوغ اونوري واحد الرونديفو تما وغادي نرجع فوندري والواعر هي انه عندنا ان ايفينمون ان شاء الله اللي اورغانيزي بار مارياش بوين يو لو فوندري سوف كازا باش تعرفوا علاش بغيت نبارطاجي معكم هاد الاكسبيريونس باش تشوفوا لا بروكسيميتي اللي عندنا مع لي كليون ديالنا باسكو ميم سي كيخرجوا لنا لي زام بريفو ميم سي حنا زعما صراحه اوني سو ديجيتال اوني سو دي رونديو مع لي كليون لي بريستاتير ولي توسا ولكن لي كليون فينو ديالنا اللي هما لي كوبل هما العرايس انا خصنا نكونوا حاضرين معاهم دونك غنحضروا معايا في داك لي غوتور اللي غادي ندير دونك غنمشي وغنرجع دوما ان شاء الله ماتا وغنمشي نيشان ليفينمون ان شاء الله باذن الله هادشي كامل غادي تشوفوه باش انني بارطاجي معكم هاد الاكسبيريونس هاد لابوكسيميتي اللي عندنا مع لي كليون ديالنا في مارياج تو ايو دونك خليكم معايا في هاد لابتيت افونتور سيو Bienvenue sur Paris, enfin. Ça va, ça fait un mois que je suis en Maghreb. Donc, je suis vraiment en train de quotidien, la routine et tout ça. Je suis en train de me dire que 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 مي كترجع تحس بهذيك لا روتين واخا سي رابيد سبيد رابيد 24 ساعه في باريس ولكن كتوحش دارك صراحه صباح الخير قلنا لي جود مورنين احنا دابا في باري دونك غنمشيو دابا باش نونوريو لو بروميير رونديفو اللي عندنا ان شاء الله ان اوفر دو مات فوالا لا اون اي او سيزيام اغونديسمون ان شاء الله غنحاولوا انا نساليو بكري باش ناخذوا الطياره باش نمشيو نحضروا العرزو راه برا هالي سي يو جايز Voilà sur Casablanca, moi je suis allé vraiment parce que la fatigue, des réunions en Paris, au Mnigit, le vol, Rouina, moi. Alhamdoulilah, c'est que le coup de chien est enregistré. Je vais récupérer ma voiture pour l'aéroport pour le Khamis. Merci beaucoup, Oumema. Ou Rita, c'est des anciens collègues de l'ESIT. Je suis chez Swin, le network ou le réseau. C'est des personnes, des amis, des gens qui ont fait ça. Ça fait tellement plaisir. Alhamdoulilah. Donc là, on est en route, on est sur Casablanca. D'abord, on est prêt. Inch'Allah, on est chez vous. Vous trouvez tout ce qu'a fait l'équipe du mariage. Même si j'étais pas là, mais toute l'équipe était là pour organiser tout ce mariage. Donc vous allez vraiment adorer, j'en suis sûr, Inch'Allah, des idées de la part de Dima Komechi. Une fois que je suis sur place, t'as l'en place comme ça.